اهه اوه چیه اوه پاره اه پنجی پاوند بریتانی چند جوانه چند خوشه چند نرمه چند نرمه اف پاره چند جوانه چند رنگیوی چند بینه که خوش دیتید اوه پاره منه از گره حاجت کرد گره حاج پاره کرد مدفت ازی پاره بدستی خو حشک بگیرم و قد برندم ازی خو بی پاره دخو گیریدم قد برندم حشک میگیر روزه که دو روزه هفته که ده هفته هیوه که ده هیوه استرسم نکو بیتا بردان ده نویم ده واستیم استرسم نکوش دستیم چیتن نکو صرف کم گریدان وقتی مروف خوب تشته که گرید داد چه خونیش امر بیدتن ترس جبرچه بشتن تاخو بیتشتی گریدا بس افتشته روزه که ده چیت دسته ده نامینید گرک خلد کن نزانن ایبینی چه تشته و گریدان چه تشته ده خوب کرچکه که به کرکی که به گریدک یا شوی و یا شوی و که اوی ایبینیت کردن اوی حاجی کردن کردن بس اوی خو گرید داد یا خو گرید داد یا خود کتاد قفص دا و او کسی که حاجت کردن کتاد قفص دا بیکو عشق بیتن و ده بشته ایبینیه نه ایبینیه او گریدانه فرق های ما بین گریدانه و ایبینیه ایبینیه درست چه سنور بونینه چه باندور بونینه ترس تدانینه مرو بنا ترسید کرب و کینه و حسیدی و غیره و تدانینه ایبینیه درست گریدانه حسیدیت دا کربت دا ترسید دا نکوش دستیم بچیتن از خوب کرسیکا خوب بگیریدم خوب منصبه خوب بگیریدم دی ترسه اون چکر ایکی دیتر بتن وی کرسی کشم بستینیتن از ترسم کدی که واد مبمرن خوش خبرات مبمرن او گریدانه از ترسم کو خانیم بچیتن شم بچیتن گریدانه از ترسم کو از بمرن او گریدانه خانی و قصر و سیاره و ابا همین نابن نبدوی ابا نه ایوینیه تبیا تو هشیاری خوبی هشیاری گوتنت خوبی گوتنت دبنا وینا دبنا رسم دبنا هزر سرمیودا هزر دبنا گریار دبنا عادت دبنا رفتار دبنا بریار بنا قرار مروی و کارتی کرنه السرجیان مروید کرد ما هم چه تشتین؟ او تشتین که ام چاوا هزر بگین او تشتین ام چه خوین او تشتین ام چه ود خوین ام چه کارت گین ام چه بیجین اوه کیمیا لشمروی فیزیا لشمروی چید کده گلکش ما نساخت بن جبر چه نکو چکو نساخی وراثیت مده چونکه ام هزرت خرابت گین البته نساخیت وراثی جتین چونکه بس بارابتش مت اجبر هزرت خراب ام نساخت بین بجام ده چی کنه چند دکتری اجبر چه دکو چاره سری که بخود چکن علاجی که بخود چکن دی دکتریتن بما عملیه که چکتن سربه بس نساخی اصلی چی نگیرد چونکه نساخی اصلی او هزرا خراب بود سرمه دا او علاج نکریه از چون اوه هزری ولی میکری که بونمونه دلیم پشتان بشتنان جاوه منان سره من از شما در دکتری عملیت کنم چی کری بو کاتی بو موقت بو وقتی او ایشانش مچو بس جارا قدی دی زوری تبه چونکه برچن چکو ما خو علاج کر سر بسر و بلشی و ما علاج کر ما او جه ایشانی کاچت شکا او بوری ختیمه وکر و جارا کدی شور کرده با بس او هزرا خراب هر سرمه ده های جارا کدی تر او بوری دیتا خدم کرن آن دی بوری کدی تر ایتا خدم کرن دیتا قباط کرن دی برو جارا کدی شد دو خدری کمروی علاج کردن کمروی عملیات کدی تر چی کرد اوصل گالكش ما دي بيجن
از حتی جنین اینم از خوشحال نابم ده جنین جینن و هر خوشحال نابم ده بجن از حتی کنه بمليونير از خوشحال نابم خوشحالی یا هزراته دا یا دلته دا یا شناب دا شنافت دا نج دربه نب جنکی بگیری دا نب سعره بگیری دا او لذت موقت او کامفورت او راحتیه او نه خوشحالیه هزرا مروبیا باش گلک نخوشش مروید بتن سرطاناتش مروید بتن هذا مسألة علمية يعني وقت الدلتا او بوريا الدلتا وقت بتعاصي كرن او ناكو شنكو الدلتا خراب او هزراتا والتاكريكو او بوري بتعاصي كرن مثلا بورمونا مجال از جال جرا هوالت بينكو نشن هزرا خو بجوهرن آی جان هوسای آی هوسای آی هوسای آی هوسای اگر چه جلی نبیتن دلش بیشتر با مادم مصر با مادم هزار بیشتن از رام باور کم درب دن نساب بیتن آن وقت مرب نشتن لیبورینی الکسی بکتن لیبورینی الخلاتي الکسی بکتن آن لیبورین الخوب کتن چون مرب لیبورین الخوجی نکتن اوجی سرطان منوشت کتن اوجی نسخه منوشت کتن او وقت مرب نشتن لیبورین الکسی بکتن آن لیبورین الخوب کتن مسامحة كسب كده اللي بردنا كسب كده أبنا سخي بروشت كان تأثير الحياة مريض كان هكي كاس عاجز كرم ومناش أس اللي بورم أبدا أسخو عاجز كان وأدي نسخي متشكتان دي سرطان متشكتان ما أسدينم ما عقل السرير داين أزبوش ولا هو كم كو أبي كو أسهزت كم كودش بني منها باندورا بتأثيره والسر مهبتن كارتي كرنا والسر مهبتن كو معاجز كتن وقتها معاجز كتن سرطان بتمن نعم أصعص نكم أخفتنا قلتنا ليش بيركم أنجد دي ليبورم ما أزدينم قد هم بيجن ما أزدينم ما دين مامو شاخن نهي هيبا 3 2013 نوروز إيرلندا